ہمے عالمانی تہا یکے مولانا خلیل اللہ شہاب صاحب ایں کہ آئی ءَ دائم بلوچستان ءِ تہا بیوکیں بلوچ راج ءِ سرا زوراکی ءِ بگیری ءَ پاکیں ممبر ءَ وتی توار برز کتا۔ اے علم کہ آئی ءِ دل ءُ دماغ ءِ تہا ایں، اے آئی ءَ را چو ہاموشی ءَ نندگ ءَ چون کلی کہ اے جبر ءَ، اے زوراکی ءَ آ ہاموش بہ بی۔ دنیائی علم کہ ما اگاں دو لبز وانیں، اے لبز مردم ءَ را سریناں، اے لبز مردم ءَ را ژامبلیناں، اے ہاموشی ءَ نئیل، اے مردم ءَ را چٹ، ہما پنجابی ءِ تہا گوشاں نا، یک کہانی، یک بتلے ہستیں کہ اگاں تئی کرا دماغ نیستیں، علم نیستیں، گڑا بزاں موجاں ہی موجاں۔ اگاں تئی کرا دو دانگ علم اتک، دو لبز تو زانت، اے لبز ترا ہاموشی ءَ نئیلاں، گڑا ہما مردم ءَ کہ قرآن پاک ونتا، ہمائی ءَ کہ حدیث ونتا، آ کہ سرجمیں رہبنداں زانتے، آ چون ہاموشی ءَ نندے؟ پمشکا مولانا خلیل اللہ صاحب ءَ، مولانا خلیل اللہ شہاب صاحب ءَ ممبر ءِ سرا نشت، پاکیں ممبر ءَ گا بلوچ راج ءِ سرا بوؤکیں زوراکیانی بگیری ءَ توار چست کو و مرچی آ زندانی ایں۔ حال اش انت کہ گوستگیں لہتے روچ ءَ پیسر مولانا خلیل اللہ شہاب صاحب آئی ءِ لوگ ءَ سرکاری کارمند دور کناں، ارش کناں، آئی ءَ زیراں و براں و دنیگت ءَ تک دمانے پیسر کہ ما مولانا ءِ آفیشل پیج ءِ نمبر ءَ چی رابطہ کو و منا ہمے گوشگ بیت کہ آ دومی نیما آئی ءِ برات گپ ءَ و برات ہمے گوشگ ءَ کہ دنیگت ءَ آہاں ہچ معلوم نہ کہ کیس چی جنگ بوتا و جاورانی تہا ہم مولانا خلیل اللہ شہاب صاحب ءَ بلوچستان ءِ جاورانی سرا گریتا، کوکار کتا، توار چست کتا۔ مرچی آئی ءَ را توار ءِ ضرورت ایں۔ مرچی باید ما اے گپ ءَ را بگوشیں کہ بلوچ ءَ را وتی عالم، بلوچ ءَ را وتی وانندہیں طبقہ، آ شاعرے بی، آ لبزانکارے بی، آ کہ دوستیں، گڑا آ مردم کہ دین و دنیا ءِ دوئینانی علما زانتیں، آ چون دوست نہ بی۔ پمیشکا مولانا خلیل اللہ صاحب ءِ ہاترا مرچی مارا شمارا توار چست کنگی ایں۔ آئی ءَ زی پاکیں ممبر ءَ توار چست کتا و منی تئی وس مرچی ہر کجا کہ روت ایں، سوشل میڈیا یا کسانیں پوسٹ یا بازار یا یک پریس کلبے ءِ دیما ہر کجا کہ بیت کن، آئی واسطہ توار چست بکنیں و بگوش۔